السلام عليكم ورحمة الله وبركاته. تماشاوان عزیز ام ایرو دیسات به برنامه خود پاورانه انشالله مش پیوا 23 ام دوام بکن. معلومه ملوان برنامه قویدن دجیگو پیوا 23 بحثا خوشی و محاسین ایمانیت کن. مل برنامه قویدن ده پیوا 3 قندبو انشالله امید به برنامه دجی نقطه 4 بخوینن. پشتی انشالله اف برنامه ما بقدر خلاص بوه. پشتی ام نقطه 4 به هاورا بخوینن انشالله امه محاسین و خوشیه که ایمان دنجی هیم ببن خدای تعالی بکه نصیب که ام کاربن وان محاسین و خوشیه یعنی اف چشتی که ام هین دبن ام کاربن حیاتا خودجی بدن نشاندان. بسم الله الرحمن الرحیم. نقطه 4 ایمان انسان دکه انسان. ایمان انسان دکه وکا انسان بلکی انسان دکه سلطان نخواه انسان وظیفه ویا اصلی ایمان و دعایه. کفر حتی تبیجی انسان دیگه حیوانک جناور عاجز. جه چند هزار دلیل و مسئله حیوان و انسان دماتین دنیای فرقا ناوان جوه دعوه دلیلک ظاهره برهانک باهره. بله انسان و حیوان دماتین دنیای فرقا ناوان دیده نشاندن که انسان ancak بواسطه ایمان ده به انسان. فرقا ناوان دیده نشاندن که انسان ancak بواسطه ایمان ده به انسان. چونکه حیوان دمات دنیای وکا کود عالمک دنه ده تکامل کریه لگورا قابلیت آخوه مکمل تشاندن. یان ده 2 ساعتان ده، یان ده 2 روزان ده، یان ده 2 ماهان ده همو شرط حیات آخوه و به جهان را مناسبت آخوه قانون حیات آخوه هند به وقا کو لوی عالم پیشیا کوره خدای تعالی وقا کو هین کریه و ناکه دیشی نوره وان حیوانا حیوان تی دنیای هنک حیوان 2 ساعته ده هنک حیوان 2 روزه ده هنک حیوان 2 ماه ده هینه وان شرطه کجبوی حیاتا و لازمن کو محتاج وان هند به چویک هینه فرید به مثلا کاره بفرا پشتی 2 روزه پشتی 3 روزه مثلا یکو دناوا بحری دنه هینی صوبابریه دبن یعنی خدای تعالی وقا قول عالم قادن هینی وانیکا کریه وان شاندیه وری وقا هاو قاس کو دلال و باش کارن حیاتا خواه بمشینن دبه خواه ملکه انسان و اقتدار حیاتا خو حیوان دبه خو ملکه هین حیاتا خو دبه یعنی انسان و اقتدار حیاتا خو و ملکه عمل خو د 20 سالان ده ancak kazançtı ki tamaşavan aziz yani hayvan او tiştek ucbuy hayata ve lazımın de drojada de mahada an de saata de hind be insan jiboy ku karbe jiyana xo meşine jiboy ku karbe hayata xo devam bike de 20 salada ancak hinivan tiştadı be hinivan ameladı be li hayvanek mina mozu çivike ویا د 20 روزان ده تسخیل دکه یعنی جرات ilham kirin jmozere ya mesela jmoza hunguvre anj çivikare ten pişti dise roja hini fredben او moza hunguv mesela meşa hunguv kaç kurzane kijan çiçekade kijan giyade kijan kulil kade hunguv he diçe havqaci dur dibe jkewara xo dur dibe diçe ser havqa kulil tigare هنگوو دیده هفه دیزاته و کوارا خود بینه یعنی انسانکی کوره دنیای پشتی 3-4 سالا پشتی 10 سالا جی یعنی بچه کی کوهارا باجاره کی مزن لوری هی کوهن داوه آن انسانکی 20 سالی 30 سالی به 40 سالی به جی هارا جیه کی کوه داره نظام به هی کلوه داره هنداوه لموزا هنگوو وقتی کوته دنیای پشتی چند روزا جیه کی دنیا کا کو هیچ نزانه خویجا نو هات دنیا خدای تعالی هیجا نو خلقانتیه دچه بسر خود دگره کلیل که سر کلیل کا دگره کی جان کلیل کا ده هنگو په وان هنگو به وان کلیل کا ده دهوه دیسا ته که ورا خود بینه دیسا دچه چوی دیسا وصا نخواه یعنی انسان و حیوان ما گوش بوی کو ام به حقیقت فهم کن دلیل چیه دلیل فرقا ناوا کو چواتین حیاته یعنی حیوان وصاتین انسان جی تینه 20 سالی جی 20 سال عمر کن هیچ بوی حیاتا خو نکارن سرپیه خو بسکنن هیچ نکارن بخواه حیاتا خو دوام بکن جیانا خو بمشینن
جوان ته الهام کرن نخوا حیوان وظیفه و یا اصلی به علماندن تکامل نینه نخوا حیوان یعنی خپل جیه کی هیم بیه آنجی خدای تعالی جرا الهام دکه و چینه به دنیای نخوا وظیفه حیوانی اصلی نب علماندن تکامله yani kuvere livre hini ilm bibe hini nek tişta ve u tekamül ke bilind ve ne ve vazifa hayvana bi kesba marifeti terakki nine yani u hini marifeti ve u disa bilind bibe ne ve vazifa ve u ecza xwe nişan bide medet bixwaze dua bike nine belki vazifa wî li gora qabiliyeta wî teemmule amel kirine ibadeti fiiliye لبل انسان دما تدار دنه حوجه علماندن هر تشتیه انسان چواه وقتی کو تدار دنه تیوه دنیای حوجه علماندن هر تشتیه حوجه هیمبونا هر تشتیه جی قانون حیات را جاهل و نزانه انسان اکتی دنیای هیچ وقت زاروکه نزانه نه خبردانه نه زمانه نه بریوچونه نه کار تشتی کی نزانه پشتی ته 10 سالی جی نزانه هر تشتی فهم ناکه لدنیای نزانه جیانا کو چوام مشینه هوقا نزانه حتی د 20 ساله ده تمام شرط حیاتا خو نکاره هیم ببه بلکه حتی پاشی عمره خو حوجه هیم بونه کی جان انسان هه مثلا بيجي اسات مع 7 سالي اسات مع 8 سالي انا اسات مع 100 سال مكر اسو نحوجي هیم بونه بس هر تشتی زانن حتی ایرو کسی به نگوتیه و کسی نابجه انسان حتی پاشی عمری خوشی حوجه هیمبونه هم ده صورت گلک ربن و ضعیف تهاتی دنیای کو ده سال کی 2 سالاته ancak dikare را به سر نگه خواه ده 15 سالاته ancak dikare kar و zirara خواه فهمد که انسان سالک 2 سال در باس به ancak هیجا کاره را به سر لنگه خواه 15 سالاته هیجا زرار و منفعت فرقوانی که جه فهمد که زانه کی جان زراره کی جان نزراره هی 15 سالاته و فهمد که با آلیکاریا حیاتا بشری ancak dikare menfiata خود جلب که جزرار دور که و نخواه انسان وظیفه ویا فطری تعلم و تکامله yani ya hayvana mego vazifane ka neku him bune ورنوره تکامل بکنو معرفت him ببن و فلان بوان یا انسان لبل انسان نوصه انسان نخواه لگور him bune hatiye خلقاندن چید به وقتی تی دنیای حتی بمره حوجه him bune انسان دائما حوجه him bune محتاج him bune نخواه انسان وظیفه ویا فطری تعلم و تکامله دعا و عبادته وظیفه ویا فطری یعنی فطری چیه وظیفه ویا فطری چیه خدای تعالی لگوری و انسان خلقاندیه یعنی خدای تعالی انسان وصا خلقاندیه وظیفه انسان دعای و عبادته وقتی که دعای بکه عبادت بکه هیم بوه علم هیم بوه و بوه تکامل بکه بلند بوه هنگی لگورا فطرت آخوا دمکی حرکت دکه یعنی ظانبه که گلو به مرحمتا کی وها به حکمت اداره دبم انسان گروانی که ظانبه به کرما کی وها به شوقت پرورده دبم به لطفا کی اوان نازنینان خودی دبم وان احتیاجن جهازاری یک دستوی ناگیجه احتیاج انسان به هزاره به ancak هزار یک دستوی ناکید کیجه هاوقا کو احتیاجی مسافن لبل دستوی ناکی قطع دستوی ناگیجه هر چیتی جبوان خبابیجه درگاه قاضی الحاجات بزمان عجز و فقر دعا بکه بخوازه و بپر عجز و فقر بفره تماشاوان عزیز لبر چاو ده لظاهر ده وقا کو عجزی یعنی مرف خو بیقوت زانبه مرف خو فقیر زانبه اولبر چا وقا کو چتکی نباش به لبل حضرت استاد لور ده عبارت عجب نفساندیه قوتیه بپر عجز و فقره یعنی جبوی کو انسان کاربه بفره وان مقام بلند کاربه بفره اعلای الیین گره عجز و فقریا خو زانبه للجیه کی دنده حضرت استاد دیسال کلیات رساله نور ده بیجه غلط فهم نکه نکو
عجزیا خو فقیریا خو شانی انسان بکی عجزیا خو فقریا خو دلبر خدای تعالی زانبی جیر اعتراف کی بیج یا ربی از بی قوتم قادر مطلق تی یا ربی احتیاجین مسعفن از فقیرم لغنی مطلق تی زنگین تی یا ربی خودی هر تشتی تی هر تشت لسته تده انسان گره خو بر خودی غصا زانبه و خدای تعالی را بیجه وقتی که غصا به هنگی او عجز و فقریا وینا که جرد بن وقا دپرا و بوان پر عجز و فقر کاره بفره وان مقام هری بلند یعنی کاره بوانکا بو عجز و فقر در آلای الین لفرجی و صاد بیجه و بپر عجز و فقر بفره لمقام آلای عبودیت دینه وکی وصانه انسان جی جبو بواسطه علم و عمل تکمل بکه هاتیه في عالمه انسان چما هاتیه في عالمه جبو که بواسطه علم و عمل تکامل بکه هاتیه في عالمه تماشابان عزیز مل برنامه که خوی دنده گو خدای تعالی قرآن کریم داد بیجه و ما خلقت الجن والانس الا لیعبدون من انسان و جنه جبوی که جمره عبادت کن جبوی که باوریان مهبه و معرفتا من هیم ببن و جمره عبادت کن موان خلقان دیه انسان چما هاتیه به دنیای لورد حضرت استاد به جبو بواسطه علم و عمل تکامل بکه هاتیه به عالمه یعنی پیشی علم هیم بوه معرفتا خدا هیم بوه ده حق خدای تعالی ده بخوینه و هیم بوه پیشتر عمل بکه عبادت بکه و تکامل بکه بلند بوه بله هر تشت به اعتبار ماهیت خو استعداد خو به عمل و گریدای و تمام علوم حقیقت اساس وان مادن وان روح وان معرفت خدای اف در پر مهمه تماشابان عزیز یعنی اره زانین هیمبون باشه لبله دناوا علما ده دناوا علوم حقیقت ده دناوا علوم کائنات تف ده اساس وان علما مادن وان علما روح وان علما معرفت خدای اصل و اساس معرفت جی ایمان بخدای یعنی اساس معرفت جی ایمان بخدای یعنی انسان پیشی باوریاوی بخدا هبه ایمان کا بقوت هبه پشتره لسر و ایمان بقوت معرفت وره پشتره جی به علم کا باوریان بخوده هه لبل خدای کی چوا چند ناوی خوده هنه ناوی وی صفات وی اسماء وی ناکه لوی رایده هنگه معرفت تقدستی خو پشتی باوریه قوی هبه پشتی و ایمان قوی انشالله معرفت خدا جی جراوره لبل گراوجی مجادله بکه به علم هیم ببه اصل و اساس معرفت جی ایمان خداه هم انسان جبر حتی تو بیجی عاجزه بلایم به پاشین تین سریوی و دجمنم بداوین اریشت کن بردروی هم جبر حتی تو بیجی فقیره احتیاجی وی به حساب طلب وی بجمار پیدا دبن انسان کوها تماشاوان عزیز ملهنک برنامه خود دیسا گوتبو یعنی انسان چوا ده عجزه ده انسان چوا ده ناوا فقره ده ناوا فقیریه ده مثلا مد برنامه که ده گوتبو حضرت استاد لجیه کی دد بیجه احتیاجی انسان چاوی حتی کره هارن احتیاجی حتی ورید چن حتی ده بیجه نه چاو خیالاوی حتی کره هاره احتیاجی انسان حتی وره هنه مثلا از بیگاش وره خیال بکم کو از هار مهیوه اف جبونا من دبه احتیاجک چما پشتی کو از خیال دکم ادخوازم پشتی ادخوازم اینی کارم افاج مرا بو احتیاجک هاوقا احتیاجی مسافن قوتام چخاسه قوتام چی او جیه حتی کو دستیم دگیجه دستیم دگیجه حتی وره از کارم مداله وره بکم از بیگا خیال مدچه هیوه لیانی کارم هارمه هیوه چتگی پر مشکله نه قرحته اف جمرات به احتیاج هاوقا کو احتیاج دایره احتیاجی me فره اجزا بشر جی انسان هجا نزانه قب چا وای جیانا وید مشه ایرو مثلا میکروب کا قب چاوا جنای دیتن به هزار جاری مثلا میکروسکوبا مزند کن هجا ته دیتن او بکه ولاشه مرف هیکو مرف بکوجه یعنی انسان هاوقا به قوته او تشتی کو ام بچاوی خو نابینن تکمنه لاشه مرف بدنا مرف متکوجن ما نخوشت کن اما هاوقا به قوتن یعنی
انسان لوی حالی ده گره زانبه کود ناوا وی حالی ده ویگا ام لشپیانه ام خوی صحاتن یعنی ام نه نخوشن گره ام زانبن اف جی دانا خوده وکی نخوشینه وقتی بسر سریم ام نکارن چشتکی جی بکن ام به میکروبکا و هزار جاری پشتی کوته مازن کرن هجا بچافته دیتن او میکروب جی کارم وصال عرده درش بکه انسان کوها حالوی اف حال به ancak وظیفه ویا اصلیه فطری پشتی ایمان دعاه نخوا وظیفه وی فطری ایمان باوریا خوده کزانبه خدای تعالی ہے و بتنه پشتی ایمانش دعاه چی اساس عبادته چوا ضاروکه کی وقتا دسته وی نگیجه مراد دلی وی جبو تیخه دسته خواه یان دگری یان دخوازه ضاروکه چته کی دخوازه کو بخوازه مثلا بخواه دسته خواه چوا دخوازه یان دگری یا هیبده وی خود خوازه یعنی به زمان عجزه یان دعا کی قولی یان فعلیت که یعنی زانه کو دسته وی ناگیجه عاجز به قوته هنگه یان قولی بزمان دوی خواه یان جی بزمان فعلی یعنی وقتی کو بگیری امزانن او ضارو چتکی دخوازه جمقصد دا دل خوره موافق به وی آوای یان بگیرینه یان بخواستنه جوه مقصدا خوره موافق به دیگه جوه مقصدا خو چه بخوازه تکوه دسته وی ناکه و ها رنگه عینوها انسان جی دناف تمام زیروحا ده دناف تمام زیروحا ده او مخلوقات کو خدای تعالی رح دایوان انسان دناوات تمام ده وکا ضاروکه کی نازک و نازنینه لدرگاه رحمان رحیم یان گره بضعف و عجزه بگری یعنی بیجا ضعیفم از بی قوتم بگری یان گره بفقر و احتیاج دعا بکه بخوازه demek ki insan لوی حالیده او جیگره درگاه رحمان رحیم تماشاوان عزیز نل بر انسانا نل بر در انسانا نکوش انسانا بخوازه فقیریا خواه احتیاجیا خواه ضعیفیا خواه نکوش انسانا را بجه درگاه رحمان رحیم گره بزمان ضعف و عجزه بگری یعنی گره بزمان فقر و احتیاج دعا بکه بخوازه حتی مقصد نوی جره مسخر و آموش ببن یان گره شکر آموشی ادا بکه اگر نکه بلکی وکا ضاروکه کی احمق نرحت جبو وان تشتی قابل تسخیر نینن و هزار جارش قوتا وی زیدنه بیجا وان تشتین عجیب از جخوره مسخر و آموش دکم بفکر و تدبیر خواه از وان دخم بن امر خواه و وان نیمتا انکار بکه تماشاوان عزیز چقدر مهمه یعنی انسان خدای تعالی و کائنات تبی جرا مسخر کریه جبوی جیانا ویناکه بمشه جبوی رزق جو انسان غوره ام شخوره خیال بکن تماشاوان عزیز ام بفکرن جبوی کو مثلا امنانه کی بخون خدای تعالی تمام کائنات ده شغلینت خبتینه جبوی نانه کوره صفرامه امنانه کی بخون تمام کائنات ده شغله کو طاف تنبه گنم چید به کو باران نه عورا خدای تعالی نشینه گنم چید بن کو گنم چه نبه آروان چید به کو آروان چه نبه نانه چوا چید به تماشاوان عزیز یعنی ام هوقا بی قوتن خدای تعالی جی تمام وی کائنات جمارا مسخر کریه دشخولینه جبونا کو رزق جمارا بشینه جبونا کو وی حیاتامه ادامه بکه بردوام بکه گره هم جی وکا ضاروکه کی امزان بن کو یعنی ام بوی حالی خواه خدای تعالی رام دعات کن ام ضعیفن فقیرن ام بی قوتن خدای تعالی جی لگورا وی فقیریامه عجزیامه وان رزقا جمارا دشینه بقوتا خواه آلیمت که وکی دم کو انسان مثلا ضاروکه کو بگری آن تشتگی بخوازه و مزنوی ناکه بدنه او جی بجه خلاص قوتا خواه از با عقل خواه از وانیکات تواش خورد که ما خدمت کرد نبینی چواج بونامت چنوتین وقتی اصلا بجه هنگه مزنوی ناکه سیدا کل بینه گوهیوخن ای بجه بلات بی قوتی بلات ضاروکی تشتیت توازی امدد نته
گره انسان جی و قوی زاروکی عبدیتیا و زانبه زانبه کو عبده زانبه کو به کائنات خدای تعالی جرا مسخر کریه او جی گره فقیریا و عجزیا و زانبه و درگاه خدای تعالی جی وان و عجزی و فقیریا و ضعیفیا و درگاه خدای تعالی درگاه رحمان رحیم دائما بیجه او وان نیمتا انکار بکه هنری خواه او انسان بکه هنری خواه چقاس فطرتا اصلی انسانی را ترسانه او دبه مستحق عذابکی گران قیاس بکه تماشاوان عزیز گره انسان نخواه نه وکا ویزارو که بیاقل به گره انسان عقل خواه شیخ و بده سری خواه ظاهم بکو خدای تعالی و کائنات جرا مسخر کریه رزق جرا چینه و خدای تعالی و حیات دوام دکه و لگوری و ناکش خدای تعالی را شکر بکه عبادت خودی بکه باوریا خواه ایمان خواه تحقیقی بکه خدای تعالی که نصیب متوا قوم قربن خدای تعالی بخوازن عجز و فقریا خوشی ام درگاه خدای تعالی بیجن و ام دایما حالیکاریه خدای تعالی بخوازن هر تشتی خوشی خدای تعالی بخوازن برنامه ملوری قدیه تماشاوان عزیز حتی برنامه کادن بمینن دنا و خیر و خوشیه ده امانتی خودی بن